مكان. الشرطه، تحداني يوقف الشرطه. والله اتحداك، لا. عساك طيب. اخوك من اهل الكويت، ممكن اصورك؟ الله طيب، حياك الله، انت وين؟ وقفنا العقيد سامي سامي عبد، شرفنا ان صورنا معاه. تواضع واخلاق، وقسما بالله العظيم من اجمل ما شافت عيني شرطه الداخليه، تواضع بشكل مو طبيعي. كلمة توجهها لاهل الكويت. والله اخوتنا واهلنا وناسنا ونتشرف بيهم. لنا الشرف والله. والله. شكرا لك سيادة العقيد. حياهم الله. من قال خال. يا حبيبي، الله يحفظك. يحفظك، سلمك يا ابو على الراس. عليك الحسين تحول. والنعم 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 والنعم، ممنونين سيادة العقيد، اشكرك يا غالي، الله يحفظك.